ابو فهد. هلا، يلا حيو. حيا. يلا حيو ابو عرب، يلا حيو. هلا، كل عام وانت بخير. يلا هلا. حيو. بخير. ايام عريس إن شاء سعيدة. الله. وإياك والله إن شاء الله. زارتنا البركة، يلا الله حيو ابو عرب. يوفقك. تفضل. أهلين. يلا حيو، يلا حيو، يلا حيو، والله يا ميت هلا بهالجي. ولا هلا يا شلونك؟ حبيبي. شو اخبارك؟ الله يديمك ويعزك يا شلون حبيبي. صحتك؟ الحمد لله بخير. كل عام وانت بخير. انت بألف خير. والله يا اخي مثل ما تقول انبسطنا حيل بشوفتك. يا سيدي، الله يحفظك ان شاء يلا الله. 5 دقائق بعد اذنك، بس اجيب عيدانيه واجي. يا سيدي، خذ راحتك. يلا حي ابو عرب. ومحيي يا حبيبي. هذه خير ليش عيدانيتك. ليش كلفت نفسك؟ يا اخي انت من اهل البيت. الله على وميت راسك. اهلا وسهلا، بس اجيب مي وارجع. خذ راحتك، خذ راحتك. تفضل تفضل، فوت فوت ابوي. تاخرنا عليك بهالمي اللي راح وجابت، تعرف المي مقطوع. ايه. والله والصهريج اللي لا لا. جابني. وكاد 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 انه ما في مي، لا هو. بسم الله الرحمن الرحيم. والله هذا ابو عرب اول ما جاني يا اخي فكرته غير شيء واستقبلته، يا اخي هذا زلمه الله وكيلك حتى العجان ما خلص سكر، الله لا يوفقه ان شاء الله. شلونك ابو فهد؟ اساس متاملين منه وين؟ خير. شنو هذا أشوفك وجه صافي؟ الشر. صافن، والله حرام، شايف ما أبي أنت مي، ماشي اللي- لا والله ما شلت، بس ما اعرف. ما في شيء، ما في شيء، يلا شلون حيو. شغلك؟ شلون شغلك؟ والله الحمد لله ماشي الحال. بالله عليك. اي والله. اشوفك تباوع جوا اسفنجة، ان شاء الله ما بشي. والله ما اعرف، اشوفها مرتفعه كانك ما انت مرتاح فيها. لا والله ما مرتاح. هذا شنو؟ هذا شغل هالعجوله مو؟ إي بالله. والله ويناج، الله لا يوفقك. انا اقول والله مو شغلك، لا. كانت مرتفعه، كانت مرتفعه بالله. يلزمك يا ابو فهد. لا بالله سلامتك. اريد اني امشي، والله ترى غصب احس الله معاك، الله احس معاك. صار معي وجع بطني. سلامتك. كنا معزومين عند ربع. إي بالله. يلا السلام عليكم. ضيع سكرات هالعجان، الله لا يوفقك.